بەخێر بێن بۆ شەوانی نیشتیمان. خۆشەویستانم ئەم شەو لە شارێکم یەکێکە لە جوانترین شارەکانی نیشتیمان لە دهۆکی ڕەنگین. ئەم شەو گفتوگۆ دەکەین لەگەڵ دهۆکیەکان و لەگەڵ میوانانی دهۆک. با بێکەوە دەست پێ بکەین. فەرموون. سلام علیکم چاکن شکر بێمە لای ئێوە سلام علیکم دەنگ و باسی جەنابت باشی شکر جەنابت خەڵکی دۆکی چ شتێکی دهۆک لای تۆ زۆر خۆشە کە دەڵێی دایمە دەڵێی ئەم شتەی دهۆک زۆر جوانە؟ وڵا گەلیە دهۆکی. گەلیە دهۆکی. ماش خەرە خۆشترە و ئەمێ لوێرێ و ئەڤە چەند ساڵان تێدا شۆل کەین و بۆ مەش خەر جا خۆشترە. مورتاحن لێرە خەڵک گەشتیار دێت؟ ئەکید گەشتیار دێت مورتاحین زۆر گەشتیار دێت. کار و کەسابەت چۆنە باشە شکور؟ الحمدللە. الحمدللە. ئەمن ئەبینم زۆر خاوێنە خاوێن. ئێ پاقژی بەدەری هەمی تشتی تێت بەری هەمی تشتی پاقژیە بجا کارمەندت ڤێرێژ گەرەک زیرەک. ئەدی ئەو ئەمن و ئەمانەی کە هەیە لێرە؟ الحمدللە ڤێرێژ زۆر ئەمانەت هەیە زۆر. الحمدللە یاخوا هەر ئیش و کار و کەسابەتان باش بێت و هەر لە خۆشیا بن. هاتوینەتە دهۆکا رەنگین. شارێ داسە نیە. ئیشاڵڵا هەروا رەنگین دەبێ. سەرازی بن مەمنون گەلە بخێرە. هەر بژیت سوپاس مەمنون دەی خواحافیز جارێ. سلام علیکم ئێوارە باش. ئەمە چی ئەم خواردنە چی پێڵێن؟ ئەڤە برنجە بنۆک ماڵ. برنج و نۆک. بەلێ. هزارەکە تنێ. ئەمە قاپێکی ئاوا بە چەنە؟ هزارەکە. هزار؟ بەلێ هزارەکە. بەلاشە. تامیشی زۆر خۆش دیارە. گەل نوکە گەل مرشکە. ئەڵڵا. فلفلە. واڵا خۆش دیار. ئەو بازار. بەلێ هزارەک. وەڵا گەلەک هەرزانە. ئیش چەوەیە باشە؟ دەرەجە یەک الحمدللە. الحمدللە. خۆشە الحمدللە. هەر لەشت ساغ بێ. سەلامە مام. هەر بژی. با بچین سەیرێکی ئەو خواردنە خۆشانەش بکەین. سلام علیکم خوا بازارتان با. چا سەیدە باشە؟ ماشەڵڵا ماشەڵڵا لەو هەموو خواردنە خۆشە. دەوێت هەیە خوارن مەخارە گەیمە. هەر تشتێ. چ دەوێت مە هەیە یعنی دەوێت قوزی من هەیە مریشک برشمان هەیە قەلی برشمان هەیە گەسۆ برشمان هەیە گۆشتمان هەیە قەلی ئاکرمان هەیە قەلی شوانەمان هەیە دیکەی کوردیمان هەیە پاچەکی دەرەجەیەکمان هەیە کەباب هەیە تکە هەیە تکە مریش هەمی تش خارنگە هەیە. هەتا سەعات چەند؟ هەتا سەعات 12 شەف مەطعەمە ڤەکریە. هەتا 12 شەف ئیش و کار باشە؟ الحمدلله باشە الحمدلله. ئەمن و ئەمان باشە؟ ئەمن و ئەمان فول فول باشە الحمدلله ئەمان دەرەجەیەکە. الحمدلله ئەو ئەمانە لە هەمووی ئەو ئەمان خڕی مهمترە. ئەرێ وەڵا. مادەم سەرۆک ئەمان فول فولە مادەم سەرۆک مەسعود بارزانی ئەمان فول فولە. هەر بژیت. ئارێ بخۆ. جەنابت خەڵکی دۆکی؟ ئەمن خەڵکی ئاکرێمە. ئاکرێ. بەلێ بەس ئەم ئێرە ئیش دکەم. بەڵێ بەڵێ. گەشتیار دێنە دهۆک؟ الحمدلله گەشتیار گەلەک باشن. خزمەتی دهۆک کراوە؟ خزمەتی دهۆک گە دەرەجەیەکە. ئەفسەر و پۆلیسێ مە و شرطێ مە و ئەسەویش مە گەلەک قەترێ سیاحەتت گرێتن یعنی سیاحەتێت گەلەک دەرەجەیەکە دێ ڕاستی. شۆل ژی باشە. لێرەم گەلەک خاوێنە یعنی دهۆک گەلەک خاوێنە. پاقژە. حکومەت هەیە یعنی نایلێ حکومەت نایلێ پا پیس بێت ئەبەد. بەلەدی یعنی شول دکە هەیە ئیش ئێرە ڕاتم شول دکەن. خوای گەورە دایمە ئاوا بازاڕتان بات ئیشاڵڵا دهۆک و هەموو شارەکانی کوردستان بپارێزێ. ئامین یاڕەبی خودێ. هەر بژی و لەشتان ساغ بێ یاڕەبی. عەزیزی مام. دهۆک لای تۆ چ شتێکی زۆر جوانە بڵێی ئیتر حەزەکەی کە دهۆکە ڕەنگینە. دهۆکە ڕەنگین چ شتێک لای تۆ زۆر زۆر شیرینە لە دهۆک چ شتێک؟ ئەمانە. ئەمانە ئەو ئەمانە بایی هەموو دنیایە ها؟ هەمی تشتی تینیت. Rast dikî. Pare, zêr fayde nake. Muhtah bim ve yek nem bêje te pêle ve te xare. Bes heke emanet nebît, bila dû kemiya te bît filsek. Eger emanet nebê xelk natwanê kar û kesabet bikat. Dikana te nevekirî heta spêdê. Tê geştî emanet. Hiç ewha becê dêlin ta sibê. Emanet zêr e. Bibe were here yek nem bêje te pêle ve te xare. Bes heke emanet nebî Şevê vê tu herez bî ber derê xwe ne. Erê wallah. ئەمە ئێستا شەوە دوکان و بازار ئێشتا هەر کراوەتەوە لە دهۆک ئەم ئەمن و ئەمانە و ئەم ئەم ئەمن و ئەمانە و ئەم بڵین ئارامی لە دهۆک هەیە چۆنەی بینیت؟ والله ئارامی لە دهۆک باشە زۆر باشە الحمدلله کار و کەسابەت چۆنە؟ باشە الحمدلله باشە شکر باشە. ئەی کارەباتان چۆنە دەبینم کارەبا هەیە؟ کارەبا ئێستا لە بازار بووە کارەبی ئەوەی کارت pre prepaid ئەوە کارەبا یعنی 24 ساعتیە 24 ساعتیە بەڵێ. هەر بژیت شوێکی باش بۆ تۆ و ئیشاڵڵا خوا ڕزقت دەدا. مەمنون مەمنون هەر ساغ بن. هەر بژیت شەو باش. هەر بژیت. مەمنون زۆر سپاس زۆر مەمنون. وەڵا دەچینە هەر شوێنێک چاومانە دەنێ ئاومانە ئاو هەیە حازرە. قوربانی تۆ بم زۆر زۆر سپاس. خوا نەیبڕێ هەر بژیت شەو باش. شەو باش. بژیت. سلام علیکم چاکن شکور سعدان باشە باشە شکور عەفو کەرم کە دانیشن ئەوە ئێوەم بینی من نا هەر بە پێوە بم ئەوە دانیشت بوون لێرە جۆیکی خۆشتان هەیە ئەمەوێ باسی ئەوە بکەین ئەم ئارامیی لە دهۆک هەیە چۆن ئەیبینن یعنی پێتان خۆشە کە ئەم شارە ئەونە ئارام و ئەمنە جوان و ئەونە قەش ڕازاوەیە. وەڵا مە پێ خۆشە ما هەندی ئارام بیت خۆشترە و یا ئارامە الحمدلله کوردستان خرا ئارامە. الحمدلله. دهۆک گەلەک ئارامە. کار و کەسابەت چۆنە؟ خودێ باشە پیچێک وەزعێ نەخۆش بیش بەڕاتبا ئەوژی گوتی یەکی عیناد ژنکا خۆ هەبوو تێدێ هەبیریکەی بەس ناچی خۆ بلب لبینی پادێ هەر لب لبی جا بەغداژی ئەم چ بکەین هێجەتە ینی چ هێجەتن ئەمە تەعدای المەتکەن پێشکەتنا کوردستانی ئەو پێ نەخۆشن چاف مەنا ڕابن ئەمە ئەوەیە کە ئەمە چ کێماسی نینن ئەمە ئەو ئینشاڵڵا ئێمە هەر سەردەکەوین. هەر سەرکەوی خوا چ بکەن ئەم برسی بین بەس پارتی هەبیت بلان برسی بین چکو پارتی هەبیت دی هەرێم هەبیت پارتی هەبیت دی کوردستان هەبیت بلان برسی بیت هەر بژی مە قەوارێ هەرێمی بێت مە نان نەبێت کورە نانی ژەبێ ئیشاڵڵا ئەو دێت ئەکو ئەمانەت هەبیت هەمی تشت دەبیت. هەر بژیت. ئەی تۆ ئەم ئارامیەی دهۆک چۆن ئەبینی؟ ئەو ئارامیە دهۆکی هەیە دنیای خێرێ نینە. هەندی هەڤەی ساغ بیت دێ ئارامی هەبێت. بژە بوو دنیا نە پارەیە. نەشەت پارە وەختی تە ترە لە پارە بمەکە ئارامی نەک بۆ چییە؟ ئەو ئارامیە دهۆکی هەیە دنیای خێرە سەکەوان عالەمە عالەمە بیانی تێت یعنی سێ سێ شار ئاخۆ بنویس عادی ئەمێ خزمەت ئەوان بکەین ئەمێ چاوێ خود دەینێ والله یە دهۆکیە چ عەردانینە هەر بەش دهۆکی دەرکەوە چ عەردانینە. ئەم دهۆکە زۆر خاوێنە ئەیبینم زۆر یەعنی خەڵک زۆر هادئ و لەسەر خۆن و ئەوە هەر دهۆکی ئەوسانە. ئەوش مرۆڤیە پاقژیش مرۆڤیە بۆچی ئەم پاقژ ناکەین باجێرە خۆم باجێرە مەدی پاقژ کەین ئەڤە نزیکی خودێ ئەڤە کونە 5 ساڵە زل دهۆکێ خودێ ئەزێ چ عەدیرات کەم کێمەتانەکی دە ناکێ ماسیە خوزیر قرارێک دەکە بۆ گوبای گلیشی پاڤژ دو ڕۆژ سجن و 10,000 غرامە ئێکی وەنەت کرد وایە ئەندە ما ئەوروپا چاوە پێش کرد پاقژیەیە دنیا خۆی پاقژی سەر کەبتن. چەند چەند خۆشە هەموو شارەکانی ئێمە ئەوها جوان و خودێ حەز کەم ڕازاوە بن. ئەربیل و سابت سلێمانی کەرکیکی حەلەبچ هەمی عەرز و سابن ئارامە بەخوا. ئەم هەمی برایتێکین بەس دهۆک تەئمینترین باجێرە. دهۆک زۆر بەلە دڵگیرە. سەکێ بەلە خودێ دکانێ زێری پەردەی پێ بە دکانێ سەراوە پەردەی پێ بە یەعنی شەکی حەجێ وەمانە حەرەسەکێ لبەر بۆچی ئارامە الحمدللە ئیشەڵا دێ هێشتا ئارام بتن مشکلە موچەیش دێ چارەسەر بتن ئیشەڵا ئەف ساڵە دێ خۆشتر بش هەمی ساڵێ دی ئیب ئەمل هیپیش ئیشەڵا سەرکەوین انتخاباتەشی ئیشەڵا دێ هەر سەرکەوین. هەر بژین هەر بژین کاتیشی خۆش و شەوتان باش گەلەک سپاس هەر بژین هەر ساغ بن گەلەک مەمنون. خۆشەویستانم هاتووینەتە سەر چیای زاوا. ئا لێرەوە دهۆکی ڕەنگین هەمووی دەبینی. جەوەکەی تۆزێ فێنکە، تۆزێ ساردیشە. ئێستا ئەچین گفتوگۆکەین لەگەڵ خەڵکەکان بزانین ئەوان جەویان چۆنە. فەرموون. السلام عليكم مرحبا من وين؟ احنا من بغداد المنصور. يا اهلا وسهلا بغداد المنصور. اهلا وسهلا. منصور اني ما شايف بغداد من 97. منصور بعدها حلوة هيك؟ اي بعدها حلوة وتطورت وصارت احلى بعد. ايه الحمد لله. آه بنايات ويعني مولات. اول مرة تجين لدهوك؟ لا هاي الثالث او رابع مرة. دهوك. يعني حبيتي دهوك. جنة. كلش نحبها الجنة. شلون شفتي الاعمار وشلون شفتي كلش حلو. ضيافة الناس. تطور كلش يعني بدهوك وضيافه الناس كلش حلوة. وهي دهوك جنة كلش حلوة احنا دائما لازم نجي يا اهلا وسهلا فيكم اهلا وسهلا آه وانت هاي كم مرة صار لك؟ انا نفس الشيء هم نفس رابع مرة هاي انتم ايه. خوات خوات ايه ايه. الله يخليكم بعض ما شاء الله بنتي شلونك؟ الحمد لله زينة هاي اول مرة لو مثلهم كل مرة تجين وياهم رابع مرة ايه. اول مرة انت؟ لا رابع مرة رابع مرة ايه. آه وراح ترجعين مو؟ اي طبعا شلون شفتي الضيافة، الامن، الاستقرار اللي هناك طبعا إيه. ويعني بديل يعني شلون نقول ارخص للناس اللي ما تقدر تسافر يعني مثلا اماكن بعيدة او طيران فيعني بديل ارخص للناس وحلو يعني إيه. يعني اذا الواحد من يروح يعني ما عنده امكانية مثلا يسافر طيارة وهاي يقدر يجي هنا يغير حتى لو عندك امكانية تجينا طبعا هسه يعني طبعا اكيد إيه. يا اهلا وسهلا بكم ان شاء الله آه كل مرة تجون وتتونسون ان شاء الله. احنا ما نقدر يعني دائما لازم نجي كل صيف. اهلا وسهلا مرتين دورات يعني. اهلا وسهلا بكم كردستان يا اهلا وسهلا. لەسەر چیای زاوا فێنک جەوێکی خۆش هەوایەکی پاقژ لە دهۆکی ڕەنگین ئەم شتە خۆشە ئاخۆم بێ ئێوە ناخۆش. السلام عليكم حجي ورحمة الله وبركاته شلونك؟ الحمد لله شلون الصحة؟ الله يخليك الله يبارك فيك من وين حضرتك؟ من باب الحلة يا اهلا وسهلا الله يخليك الله يبارك فيك آه صار لك الشم يوم صار لي اليوم الثاني اليوم الثاني إيه اليوم الثاني بدهوك شو شفت دهوك؟ دهوك في الشراع جمال الله يبارك فيهم اهل دهوك الله يخليك بس من الله اني اعمرها وياك اكثر فاكثر اجمل مدينة بالعالم شلون شفت الاعمار؟ شلون شفت الامان هنا؟ الامان جيد جدا، راقي جدا، الجمال مو طبيعي. نسخه من الجنة ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. ومثل ما تقول يعني مقارنة بهالجمال اسعار الاكل وشغلات كلش رخيصة اسعار الاكل يعني مناسب ما نقول رخيص ولا نقول عالي مناسب ما اجاملك مناسب حقيقية مناسب بس مثلا مقارنة ببغداد هنا ارخص لا ارخص ارخص شوي اشوى اشوى حلوة يعني يعني مدينة سياحية راقية من النوع الجيد جدا يعني راح تزوروا مرت اللخ ان شاء الله ان شاء الله كل عطله نجيهم ان شاء الله والبنات ان شاء الله عجبتكم ان شاء الله عجبتنا ومدينة حبيتها يعني كلش من راقية يا اهلا وسهلا بكم وانتي شلون شفتي؟ كلش حلوة يا اهلا وسهلا ان شاء الله نشوفكم بخير ان شاء الله اشكرك شكرا جزيلا في امان الله. ئەلێرە نووسراوە I love you دهۆک واتە خۆشم دەوێی دهۆک بەڵێ خۆشمان دەوێی دهۆک خۆشمان دەوێی کوردستان خوای گەورە دهۆک بپارێزێ و کوردستانە جوانەکەمان بپارێزێ ئەمە شەوێک بوو لە شەوانی نیشتیمان هەتا ئەمەیەکی نوێی شەوانی نیشتیمان بەخوای گەورەتان ئەسپێرم کاتێکی خۆش و خواتان لەگەڵ.